ڈیرہ بھائی سلیم جتوئی دا ݙاند مٹھو۔ سلیم بھرا لیٹ کریندے پئے ہیں، استاد جی۔ کوئی لیٹ کائنی، ڄلدے پئے۔ اللہ خیر کرے۔ انشاءاللہ ڄلدے پئے۔ ڄلو سئیں استاد جی، ڄلو، ڄلو۔ ڈیرہ بھائی صادق موہانے دا ݙاند طوفان۔ صادق بھرا ٻاہل کر بھائی جان۔ ڄلݨ والی ڳالھ کرو صاحب۔ استاد انصر بلوچ۔ استاد اڄ ٻاہل کر چا تھوڑی جئی نے کو ٹائم۔ اچھا۔ آمین۔ آمین۔ اللہم آمین۔ لا الہ الا اللہ۔ میلہ بھائی بیٹ عیسن والے، نور والا بنگلہ۔ میلہ مالک محمد خان قرئی، عارف قرئی، صادق موہاݨہ، سلیم جتوئی، خالد قرئی، نظر قرئی۔ بامقابلہ پارٹی بھائی بشیر نر، اللہ بخش پتا، ملک عزیز کبڑا۔ ان ݙو پارٹیاں درمیان میلہ ہوسی۔ ݙاند بھائی آصف سہو دا ݙاند ہیرا، پارٹی اللہ بخش پتافی، بشیر نر۔ مہمان پارٹی طرفوں ݙاند بھائی ہیرا پیڑ دے ہا۔ ݙاند بھائی سجو شیخ دا، شانو شیخ دا ݙاند شوٹر۔ پارٹی بھائی بشیر نر۔ ݙاند بھائی مہر نیاز کلاسرے دا ݙاند بھائی چھوٹا شالیمار پیڑ تے ہا۔ ݙاند بھائی باغی۔ ݙاند بھائی حنیف عرف نکے گاݙے دا ݙاند مٹھو پیڑ تے حاضر۔ پارٹی اللہ بخش پتافی، بشیر نر۔ ݙاند بھائی ملک عزیز کبڑے دا ݙاند لاکھا۔ پاک دوست گروپ۔ پارٹی بھائی اللہ بخش پتافی، بشیر نر۔ ݙاند بھائی لال خان چانڈیہ دا۔ ݙاند بھائی کالو لوہار دا۔ کوٹہ توں۔ پاک دوست گروپ۔ بشیر نر، اللہ بخش پتا۔ ݙاند بھائی مدثر سہو دا۔ ݙاند مدثر سہو۔ ݙاند بھائی خالد قرئی دا۔ ݙاند چاکو۔ اینڈ فیاض لغاری دا۔ چاکو پیڑ تے حاضر، چاکو۔ ݙاند بھائی اعجاز کھر دا۔ ݙاند بھائی سلیم جتوئی دا مٹھو۔ میلے مالکاں دے طرف۔ ݙاند بھائی نظر قرئی دا۔ ݙاند جگنو اڄ دے میلے دا مدعی۔ بامقابلہ ݙاند بھائی ملک عزیز کبڑے دا۔ اے ݙاند مقرر ہوسن باقی نمبراں دے واسطے۔ استاد اللہ بخش پتافی دستار بندھیسی، حافظ بلال کوں دستار بندھیسی، ملک عزیز کبڑے کوں وی دستار بندھیسی۔ استاد منشی کپور کوں دستار بندھیسی۔ استاد انصر بلوچ کوں دستار بندھیسی۔ استاد انصر بلوچ۔ بشیر نر کوں دستار بندی کرویندے پن، عارف خان قرئی، میلے مالک۔ آصف سہو کوں دستار بندی تھیندی، آصف سہو۔ رانے خان مند کوں دستار بندی تھیندی، عارف خان قرئی دستار بندی۔ نیو انٹری پہ ݙاند عارف خان قرئی دا، محمد قرئی دا۔ تارا پیڑ تے حاضر بھائی، میلے مالکاں دا۔ عارف قرئی دا۔ اتے ݙاند بھائی طاہر سابقی دا، پاک دوست گروپ۔ ݙاند باغی، پارٹی اللہ بخش پتافی، بشیر نر۔ سرپرست اعلیٰ رمضان خان گاݙی، ادریس لاہوری۔ ݙاند باغی اتے آ ڳیا۔ ݙاند بھائی صادق موہاݨے دا ݙاند طوفان پڑ تے حاضر۔ آمین۔ آمین۔ سلیم جتوئی استاد منا بلوچ دی دستار بندی کریندے پئے۔ استاد منا بلوچ۔ مٹھے ݙاند دا سوار۔ تلے بھئی جاوید چانڈیہ دا آ ڳیا۔ پڑ دا پاسے بھئی صادق موہاݨہ، محمد قرئی، عارف قرئی، خالد قرئی، نظر قرئی، سلیم جتوئی۔ تلے بھئی جاوید چانڈیہ۔ چھوٹ ہو ڳئے۔ چھوٹ ہو ڳئے بھئی۔ چھوٹ ہو ڳئے۔ اتے ݙاند طاہر سیل مین دا۔ ݙاند باغی۔ تلے ݙاند بھئی جاوید چانڈیہ دا، اتے بھئی طاہر سابقی دا، اتے باغی، تلے کالے کناں والا۔ اللہ بخش پیتا۔ تلے سوار استاد منشی کپول، اتے سوار اللہ بخش پیتا۔ ݙاند بھائی باغی، باغی۔ باغی ون تھی ڳیا بھائی جان۔ مبارکاں بھائی طاہر سابقی، استاد اللہ بخش پتافی، مکمل پاک دوست گروپ کوں مبارکاں بھائی ݙاند باغی دیاں۔ ݙاند بھائی باغی، باغی۔ مبارکاں بھائی طاہر سابقی، سجو شیخ، شانو شیخ۔ تلے ݙاند بھائی آصف ساہو دا ݙاند ہیرا آ ڳیا بھائی، ہیرا۔ پارٹی بھائی اللہ بخش پتافی، پاک دوست گروپ، بشیر نر۔ ݙاند تلے آصف ساہو دا آ ڳیا بھائی۔ اتے ݙاند بھائی سلیم جتوئی دا ݙاند مٹھو آ ڳیا بھائی۔ پارٹی بھائی خالد قرئی، نظر قرئی، عارف قرئی اینڈ محمد قرئی، صادق موہاݨہ۔ پڑ دا ݙاند آ ڳیا بھائی، اتے ݙاند مٹھو آ ڳیا۔ تلے ہیرا، اتے مٹھو۔ واہ جتوئی واہ۔ تلے ݙاند بھائی ہیرا۔ اتے ݙاند بھائی مٹھو سلیم جتوئی۔ سوار استاد منا بلوچ۔ چھوٹ ہو ڳئے۔ تلے ݙاند بھائی آصف ساہو دا ݙاند ہیرا، اتے بھائی سلیم جتوئی دا ݙاند بھائی مٹھو۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار استاد منا بلوچ۔ تلے ݙاند ہیرا، اتے ݙاند بھائی مٹھو۔ لڑائی ݙانداں دی بھائی۔ لڑائی۔ مبارکاں بھائی استاد اللہ بخش پتافی، بشیر نر۔ ݙاند بھائی آصف ساہو دا۔ ݙاند ہیرا ثالثی آواز ون تھی ڳیا بھائی۔ مکمل پاک دوست گروپ کوں مبارکاں، بشیر نر، اللہ بخش پتافی، آصف ساہو، رمضان خان گاجی۔ مبارکاں بھائی آصف ساہو، مکمل پاک دوست گروپ کوں ݙاند ہیرے دیاں مبارکاں۔ واہ ہیرا واہ۔ ݙانداں دی ہار جیت تھی ڳئی ہے، ݙاند آصف ساہو والا ون تھی ڳیا تے ݙوجھا پٹکا سلیم جتوئی والے کوں بھی مل ڳیا۔ ݙاند مٹھو کوں ݙوجھا پٹکا مل ڳیا۔ السلام علیکم۔ آصف ساہو، استاد یاسین چند خیرو، ݙاند ہیرے جتوئی کوں مبارکاں۔ شغل ݙاند ݙاڈھا کر ڳئے۔ مہربانی شکریہ۔ خان صاحب، اوکے ہو ڳیا، مہربانی شکریہ۔ اتے ݙاند بھائی ستار کبڑے دا آ ڳیا بھائی، پاک دوست گروپ پارٹی اللہ بخش پتافی عزیز کبڑے۔ اتے بھائی ستار کبڑے دا۔ تلے بھائی عارف قرئی دا، محمد قرئی دا۔ ݙاند بھائی تارا تلے آ ڳیا بھائی، میلے مالکاں دا، پڑ مالکاں دا۔ تارا۔ عارف قرئی دا تلے تارا۔ چھوٹ ہو ڳئے۔ تلے عارف قرئی دا۔ اتے ستار کبڑے دا۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ ثالثی آواز ݙوہیں برابر۔ رمضان خان گاݙی دی آواز، ثالثی آواز ݙاند ستار کبڑے دا تے عارف قرئی دا برابر۔ اینجھی دوڑ تساں کݙہیں نہ ݙٹھی ہوسی بھائی جان۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ݙاند اتے بھائی نظر۔ قرئی دا۔ نور والا بنگلہ بیٹ عیسن، ݙاند جگنو، مدعی ہادک اس تے۔ پارٹی بھائی عارف قرئی، محمد قرئی، صادق موہاݨہ، خالد قرئی، سلیم جتوئی، ݙاند دے اتے جگنو آ ڳیا۔ کلہا ݙاند بھائی ملک عزیز کبڑے دا، ݙاند لاکھا پاک دوست طرف دا۔ کلہا ݙاند بھائی لاکھا آ ڳیا بھائی۔ کلہا ݙاند بھائی ملک عزیز کبڑے دا، ݙاند لاکھا پاک دوست کرو۔ ݙاند بھائی لاکھا تلے آ ڳیا۔ اتے ݙاند بھائی، ݙاند بھائی نظر قرئی دا۔ ݙاند بھائی جگنو پڑ دا بھائی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی ملک عزیز کبڑے دا ݙاند لاکھا، اتے ݙاند بھائی خالد قرئی، نظر قرئی دا ݙاند بھائی جگنو۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار استاد منشی گپول۔ تلے ݙاند لاکھا، اتے ݙاند بھائی جگنو۔ لڑائی ݙاند ہوئی بھائی۔ مکمل پاک دوست گروپ کوں مبارکاں بھائی، ݙاند لاکھے دیاں۔ واہ پتافی واہ۔ ݙاند بھائی لاکھا مدعی ہادک کشتی ون تھی ڳیا بھائی۔ ݙاند بھائی لاکھا، لاکھا۔ ملک عزیز کبڑے دا۔ پچھے چھوڑݨا پوسی، چھوڑ ݙیتا۔ انہیں ݙاند لائے، میں انہیں بھی بتائی، میں کہ بندے نے بھائی۔ ساݙا راہ نہ ݙک، ساکوں رستہ ݙے، ساݙے ذہن تے سوچ دا بار نہ بݨ۔ اساں یوسف ہیں پر وکدے نہیں، ساݙے کیتے مصر بازار نہ بݨ۔ ساݙا عنصر ودھ نقصان تھیسی، ساݙا دشمن رہے، ساݙا یار نہ بݨ۔ تلے ݙاند بھائی لال خان چانڈیہ دا، میلے مالکاں طرفوں میزبان پاک۔ ݙاند بھائی لال خان چانڈیہ دا۔ اتے ݙاند بھائی مدثر ساہو دا آ ڳیا بھائی، مدثر ساہو دا۔ ݙاند بھائی حافظ دا شہزادہ، مدثر ساہو دا۔ پاک دوست رو۔ چھوٹ ہو ڳئی۔ تلے لال چانڈیہ دا، اتے مدثر ساہو دا۔ تلے سوار استاد ادریس، اتے سوار منا چانڈیہ۔ اتے ݙاند بھائی حافظ دا شہزادہ۔ اتے ݙاند بھائی مدثر ساہو دا۔ مدثر ساہو دا ون ہو ڳیا۔ مبارکاں بھائی استاد منا چانڈیہ، مبارکاں تیکوں بھائی۔ ہاں بھائی مدثر چانڈیہ۔ واہ چانڈیہ۔ مدثر ساہو دا۔ ہاں ویسے مبارکاں، مبارکاں۔ مدثر ساہو مبارکاں بھائی، مدثر ساہو۔ ݙاند بھائی حافظ دا شہزادہ۔ ہاں۔ السلام علیکم بھائی۔ مدثر ساہو ݙاند حافظ دا شہزادہ جیتݨ یا سارے دوستاں کوں مبارکاں۔ استاد منے چانڈیے کوں مبارکاں، بشیر نار کوں، مکمل پاک دوست کوں۔ خاص و خاص پشاور والے جتنا میرے چاچو ہن، بھائی ہن، یکیاں کوں مبارکاں تھی۔ اللہ دا نام مبارک۔ خاص و خاص نادر اینڈ بجلی کوں مبارک۔ اوکے ہو ڳیا۔ سعودی تو استاد اظہر کوں مبارک۔ اوکے ہو ڳیا۔ تلے ݙاند بھائی سجو شیخ دا اینڈ شانو شیخ دا ݙاند بھائی شوٹر، پاک دوست گروپ۔ پارٹی بھائی اللہ بخش پتافی۔ اتے بھائی زور لاؤ، زور۔ اتے ݙاند بھائی خالد قرئی دا۔ ݙاند بھائی چاکو۔ میلے مالکاں دی طرفوں اتے ݙاند بھائی چاکو آ ڳیا بھائی، چاکو خالد قرئی دا۔ پارٹی بھائی محمد قرئی، عارف قرئی، صادق موہاݨہ۔ اتے ݙاند چاکو، تلے ݙاند بھائی شوٹر۔ میلے the high level جوڑی بھائی۔ چھوٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی سجو شیخ دا ݙاند شوٹر، اتے ݙاند بھائی خالد قرئی دا ݙاند چاکو۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار استاد منشی گپول۔ تلے شوٹر، اتے چاکو۔ ݙاند بھائی چاکو، چاکو۔ ݙاند بھائی خالد قرئی دا چاکو ون ہو ڳیا۔ مبارکاں بھائی عارف قرئی، محمد قرائی۔ اے نظر قرائی مبارکاں ݙاند بھائی چاکو دی۔ بھائی سلیم جتوئی میلے مالکو تہاکوں مبارکاں ݙاند بھائی چاکو دی۔ ہوش آواز نہ لایا کر۔ توں آکھے، جے تائیں نہ نکلے گول دے وچ، او تک رزق شین کوں نہیں ملدا۔ تے ݙاڈھے بندے کھس گھندن، وت حق مسکین کوں نہیں ملدا۔ ݙکھ جݙݨ وی ملدے، ملدے عاشق کوں۔ سکھ شخص حسین کوں نہیں ملدا۔ کتابیات تیری کوشش ضائع ویسی، اسمان زمین کوں نہیں ملدا۔ بھائی خالد مبارک۔ چیلنج آ، چیلنج بھلے چاکو۔ ہائے، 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 واہ قرائی واہ۔ ہاں۔ السلام علیکم۔ بھائی خالد ݙاند چاکو دیاں سارے دوستاں کوں مبارکاں۔ میں چیلنج کیتا ہئی ݙاند شوٹر دا، تساں اتے لا کے ڈھا چھوڑیا۔ ٹھیک ہو گیا، تہاکوں مبارک۔ ہݨ چیلنج ہے شوٹر آلیاں کوں۔ ہݨ چیلنج ہے چاکو دا۔ چاکو اتے لڳا کھڑے، جیڑھا ڈھہیسی او صدر ہوسی۔ اوکے ہو گیا استاد جی، مہربانی۔ تابعدار کوں ہیل۔ خالد کوں، سارے قرائیں کوں مبارکاں ساݙی طرف۔ تابعدار سئیں مہربانی، اوکے۔ پاکستان زندہ باد۔ اوکے بھائی، اوکے، مہربانی۔ واہ قرائی واہ۔ السلام علیکم، کاکا مبارک باد۔ اتر آن بھائی، نکے خان گاݙی دا، حنیف عرف نکے گاݙی دا ݙاند مٹھو پاک دوست درو۔ پارٹی اللہ بخش پتافی، ݙاند مٹھو اتے۔ تلے ݙاند بھائی ملک اعجاز کھر دا ݙاند بھائی دلاں دا جانی آ ڳیا بھائی۔ پڑ مالکاں طرفوں ݙاند بھائی دلاں دا جانی۔ چھٹ ہو ڳئی۔ تلے اعجاز کھر دا، اتے حنیف عرف نکے گاݙی دا۔ تلے سوار ادریس لاہوری، اتے سوار اللہ بخش پتافی۔ تلے ݙاند بھائی اعجاز کھر دا، اتے حنیف عرف نکے گاݙی دا۔ ݙاند بھائی حنیف عرف نکے گاݙی دا ون ہو ڳیا۔ واہ گاݙی واہ۔ لاہوری ودے میݙے پچھوں بھڄدا۔ ہائے۔ اے اوپر چتوا تیݙا کم نہیں میݙے ݙاند دا بھڄݨ۔ واہ واہ۔ اے کم نی ٻالیں بھوڳݨ دا، پیڑ سینے ولدی بھا منگدے۔ جݙاں ہتھیں دے وچ ہتھ پیسوں، ول ݙیکھسوں کیڑھا راہ منگدے۔ اساں لوک فلاݨا گاݙی ہیں، پیڑ ساݙے کول فنا منگدے۔ واہ بھائی افضل موہن، مبارک، مبارک۔ تلے ݙاند بھائی کالو لوہار دا آ ڳیا بھائی۔ پارٹی بشیر نال اللہ بخش پتافی پاک دوست گروہ۔ ݙاند بھائی ڈھولا تلے آ ڳیا۔ واہ نکا گاݙی واہ، مچھریا پئے بھائی۔ بھائی حافظ گاݙی مبارکاں حافظ صاحب۔ افضل موڑ مبارکاں بھائی حافظ بلال۔ تلے کوڑے چانڈے دا۔ اتے بھئی کالو سہو دا۔ چینج ہو ڳئے۔ اتے کالو سہو دا، تلے کوڑے چانڈے دا۔ تلے پیڑ دا، اتے پاک دوست گروپ دے طرف۔ تلے بھئی کوڑے چانڈے دا، اتے ݙاند بھائی کالو سہو دا۔ ݙاند بھائی کالو سہو دا ون تھی ڳیا بھائی۔ ݙاند بھائی کالو سہو دا، سوار امجد لوہار۔ مبارکاں بھائی اکرم لوہار۔ کالو سہو مبارکاں۔ اے کوڑا، اے کوڑا میرا بھݨویا دھیرے، توں تاں مکالا نہ ملے تے پتے لوہار اڄ نکر کے چڑھے پیڑ تے۔ السلام علیکم بھائی کالو لوہار، استاد ادریس، سارے دوستاں کوں ݙاند ڈھولے جا مبارکاں۔ بھائی امجد صاحب، استاد جی مبارکاں، ڈھیر ڈھیر مبارکاں۔ استاد جی کتھوں جھل آئے وے؟ او ݙاند تیرا بھڄے یا کتے؟ ٹھیک ہو ڳیا، اوکے۔ مہربانی، پاکستان زندہ باد۔ واہ لوہار واہ۔ مہر نیاز کلاسرے دا ݙاند چھوٹا شالیمار پاک دوست گروپ پارٹی اللہ بخش پنڈاوی بشیر نر۔ ݙاند بھائی چھوٹا شالیمار تلے آ ڳیا۔ اتے ݙاند بھائی صادق موہاݨے دا۔ ݙاند بھائی طوفان آ ڳیا۔ سوار انصر بلوچ، ݙاند اتے طوفان۔ پارٹی بھائی عارف قرئی، محمد قرئی، سلیم جتوئی۔ السلام علیکم۔ بھائی اکرم لوہار دا کالو، اکرم لوہار دا بس، تے کالو سہو دا ݙاند ڈھولا پہلی جوڳ بھڄے وین، ٹھیک ہے، تہاکوں مبارک ہووے۔ ٹھیک ہو ڳیا، اوکے ہو ڳیا، مہربانی، شکریہ۔ پاکستان زندہ باد۔ اوئے، چھٹ ہو ڳئی۔ تلے ݙاند بھائی مہر نیاز کلاسرے دا ݙاند چھوٹا شالیمار۔ اتے ݙاند بھائی صادق موہاݨے دا ݙاند طوفان۔ تلے سوار اللہ بخش پتافی، اتے سوار انصر بلوچ۔ تلے ݙاند چھوٹا شالیمار، اتے ݙاند بھائی طوفان۔ لڑائی نہ ہووے۔ ݙانداں دی لڑائی تھئی ہے، ݙاند چھوٹا شالیمار تے ݙاند بھائی چھوٹے شالیمار دی۔ جو وی ثالثی فیصلہ ہے تہاکوں ݙسینے۔ جو وی ثالثی فیصلہ ہے تہاکوں ݙسینے۔ ݙاند بھائی طوفان، طوفان، واہ طوفان، واہ۔ کاکا رمضان، ثالثی جوڑے دی کیا کیتی ہے؟ میں برابر کیتی۔ تیں برابر کیتن؟ ہک بندہ نہیں، میرے کول چار ٻیٹھے۔ ٹھیک ہے، اوکے۔ ثالثی آواز، رمضان گاݙی دی آواز، ݙوہیں ݙاند برابر ہو۔ السلام علیکم۔ مہر نیاز کلاسرا، استاد اللہ بخش پتافی، رمضان گاݙی ہے ثالث۔ دیکھو ثالثی او کر ڳئے برابر۔ برابر۔ ٹھیک ہو ڳیا، تہاکوں مبارک ہووے۔ میرے طرفوں مبارکاں۔ خیر مبارکاں۔ اوکے ہو ڳیا سائیں، مہربانی۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بھائی استاد انصر بلوچ، بھائی صادق۔ ݙاند جو تہاکوں مبارکاں تھی ڳئے میرے طرفوں۔ تے ثالثی ڳئی تھی ہے شام کوں، ویڈیو ہر دوست ݙیکھ کے اپݨا فیصلہ کر ڳئے۔ ٹھیک ہو ڳیا۔ اوکے ہو ڳیا صاحب، مہربانی۔ پاکستان زندہ باد۔ Okay, okay. Sajju بھائی، تیکوں ݙاند طوفان جا مبارکاں، راݨے ماجد کوں، راݨے آصف کوں، پورے راݨے گروپ کوں۔ خیر مبارکاں، اوکے ہو ڳیا۔ خان صاحب مبارکاں، آصف بھائی مبارکاں۔ اوکے ہو ڳیا صاحب، پاکستان زندہ باد۔